Donc, un montage pneumatique, un vérin double effet. Donc, on a deux limites, qui est le A et le B. Le A, il a 4 مقيوسة يعني الفيران داخل. B, il a 3 يعني الفيران خارج à la limite. Donc, c'est un pré-actionneur 5,5 double pilotage pneumatique. C'est un sélecteur A. C'est une condition initiale. Donc, bouton poussoir BP1. Donc, je dois appuyer sur BP1 pour faire sortir la tige du vérin. هذا يقدر يكوموندي واحد لا بورت ديال الفيلا تيتسماو لي بورت دوموتيك. دونك عندنا خصنا دو سينيو، خص الاكس والاي باش يكون ان سينيال جينيري في الأ هو 14 زد. دونك الفيران غادي ما يبقاش يعني هذا لو شومان غادي يشد، ما يبقاش شاد اليمين غيولي شاد لي اليسار. دونك الفيران هنا الريح غيدخل هنا. دونك هنا كاينه اون فورس دو بوسي وكاينه اون فورس دو ريكول. دونك الفيران c'est un vérin double effet. Donc FP, la force de poussée des vérins double effet. FP, qu'est-ce que P fois S. S, il y a pi fois D carré à la 4. D, on voit le diamètre externe. Et le diamètre dial vérin. Ou petit D, on voit le diamètre del piston. Donc FP, il y a, d'après Pascal, il y a P. Là, je dois travailler avec la pression absolue. L'infrared, pression effective, et la pression mesurée par le manomètre, c'est-à-dire l'appareil de mesure qui mesure la pression atmosphérique, ou le baromètre. Car il y a واحد بار تقريبا هي 1 اتموسفير. دونك هاد 8 بار ولا 8 اتموسفير خصني نزيد عليها لا بريسيون ديال لا ديبريسيون، سيتادير 1 اتموسفير غتولي اون بريسيون absolue. Donc la pression c'est une pression absolue. S, grand S, il y a pi fois D carré à la 4. Donc FR, la force de rentrée, la force de poussée, il y a P fois S. Donc il y a P fois pi D carré à la 4. Puis la force de rentrée, il y a le recul, il y a P fois grand S moins petit s. Donc هنا الريح كيدخل خصني نقص منها هاد دونك هي لا سيكسيون كبيره نقص منها هاد لا سيكسيون صغيره. دونك غون اس هي بي فوا دي كاري على 4 دي ماجيسكول، بتيت اس هي بي دي مينيسكول كاري سور 4. دونك اس موان غون اس موان بتيت اس هي بي سور 4 دي كاري سور دي باردون دي او كاري ماجيسكول موان دي كاري مينيسكول. Donc, l'application grand D 10 centimes, petite D juste facile à 5 centimes. On va calculer FB et FR. هذا البلوك دو temporisation. Donc غادي نريغلو على دقيقة par exemple. Donc الباب منين غادي يتحل حتى يقيس البي غيبقى يحسب دقيقة ويرجع. وإلا كنت بريسي دونك في هذه الحالة je vais appuyer sur le bouton poussoir BP2. دونك عندنا جوج احتمالات، اما نساين لو تومبوريزي بدا يحسب منين يقيس الفيران لا تيج الفيران تقيس بي تومبوريزي بدا يحسب، او لا نبرك على البوطون بوسوار الا كنت بريسي باش ندير روتور ايميدياتمون. دونك نشوفوا السيميلاسيون. سير ورينا فينا هو الأ، فينا هو البي، فينا هو ديمونطيسون. علاش ديمونطيسون؟ فينا هو البلوك دو تومبوريزاسيون. فوالا على مريقلتو 10 سكوند. فينا هي الأ ديال الفيران والبي. لا فينا الأ كابتور. صدها البي بي هذا روتور سا بوطون بوسوار باش كنخرجوا ديال لاطاب انيسيال. فوالا صدها دابا الا ما بغيناش نخدموا التومبوريزي نردوه. وفينا هو ديال لا كوموند ديال لا سورتي دو لا تيج. هو سي وهذا لا هذيك الكونديسيون انيسيال هي هذيك. سير يلا برا. فوالا الكومبوريزي بدا يحسب. اوكي يحسب. فوالا هو الفيران رجع ليطا اي انيسيال. دونك هذا الترافاي
réalisé par le groupe TMI deuxième année. هنا رديتيه روتور. وي دونك هذا اخر تي بي مع TMI دوزيام. دونك اخر تي بي مع TMI deuxième. Allez, bonne chance.